السلام عليكم. وعليكم السلام. ايش قد طالب حسابك؟ أنا من سوريا، بقد تريد حسابك؟ وأنا طفل صغير مدلل، أبوي مدللني وألعب على الترا، حسابي 51. وش قد تريد حسابك؟ أنا أشتري 100 دولار، 200 دولار، 300 دولار، 400 دولار، 500 درهم، 600 درهم. ايش قد؟ قل لي يا أخوي ايش قد تريد حقه أعطيك. وانت حاطه إذا على الفيس يعني 500 درهم مدري 60 درهم هاتف بتبيعه، إذا تبيعه أنا أحكي معاك. تراعيني بيه شوية مشان آخذه. بيه كم سلاح يا طوال يا أخوي يا قلبي؟ بيه سلاح كم الطوال؟ إذا تريد تبيعه أنا مدلل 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 ابن المدلل أنا. ايش قد تريد تبيعه؟ ايش قد تريد حسابك عمو؟ عمو، ايش قد تريده؟ انا امزح معك، تشوفك قاعد اتمسخر عليك. انا جيت امزح معك اشوف ايش قد تريد حسابك. ابن عمي ابن عمي ابن عمي ابن عمي ابن عمي يريد حساب 58، 56، 100، 110. اخوي مو اني، اخوي ابن عمي صغير كان يحكي معاك، هو ما يريد الحساب، يتمسخر عليك، يقول لك انا ما اريد الحساب، ما اريده ما اريده. بس قلت تريده مشان انا اشتري انا اشتري انا اشتري انا اشتري. مش قلت تريده؟ مش قلت تريده؟ مشان اقول له مشان اقول ابوي مشان اقول ابوي مشان اقول ابوي مشان اقول مشان اقول لابوي بيحسب ربيع ما نريد بيعهم. أبا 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 أبا.